واحد يفقد الله. احنا عندما نفقد كمال محدود كم نتألم، فإذا واحد فقد مصدر كل الكمالات هذا لعله أشد عذاب لأهل جهنم. واحد يشعر أن الله طرده بعيد عن رحمة الله، بعيد عن عناية الله. كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون. إذا أبوكم في يوم من الأيام شوية امتعض منكم على أثر قضية، بعد ما كلفكم بشيء، ما قال لكم شيء، ما جاب بوجهه، ولكن أثر امتعاض بعد ما كلفكم بشيء، وإنما أخذ يكلف أخاكم. ايش قد تتألمون، ايش قد واحد يتأثر. إذا الأب قال بعد أنا ما باوعك، ما أنظر إليك، كل ما الابن دخل الأب أطرق برأسه وغض عينه. ايش قد هذا الابن يشعر بالألم. هاي حالة الفقدان.